جی، ساݙے بھائی ہن محمد ارشد بھوچا صاحب بھاول نگر توں وت اس ݙوہڑے دی فرمائش کریندن۔ شاکر سجا آبادی صاحب دا ݙوہڑا ہے۔ تو جی ارشد بھائی، تہاݙی خدمت وچ ݙوہڑا حاضر خدمت ہے، ملاحظہ فرمیسو۔ شاکر آہدا ہے، میں ڈھول کوں آکھیا ہے جند ماݨے، میں ڈھول کوں آکھیا ہے جند ماݨے، کر صلح جیویں جنگ نہ کر۔ شالا بخت اقبال کوں رنگ لڳنی، شالا بخت اقبال کوں رنگ لڳنی، میݙے پیار کوں چن بے رنگ نہ کر۔ میݙی وسدی رسدی زندگی کوں، میݙی وسدی رسدی زندگی کوں، ݙکھ نال توں چور چڑنگ نہ کر۔ سڑ بھڄ کے ٻولیا چن شاکر، سڑ بھڄ کے ٻولیا چن شاکر، بس ٹردا تھی میکوں تنگ نہ کر، بس ٹردا تھی میکوں تنگ نہ کر۔